السلام عليكم. اليوم انا جودي في بليده بور التروزيام موديل تاع ليسونس كاف بي. الحمد لله الحمد لله كنا نستناو صافي براتيكومون 4 اون دمي. ان شاء الله مشكورين لا ديتيان وعاودنا فرحنا كي شفنا الشيوخ اللي عندنا شحال ما شفناهمش. اوني دون دو تري بون كونديسيون. اوني اون تران دو تيرميني ان شاء الله الكاف بي بور بريباري الكاف ا اللي نتمناو ان شاء الله نيفو دو لا كاف ما يزيدوش يطولوا علينا باسكو سي با او نيفو دو لا ابارامون سي با او نيفو دو لا دي تي ان. احنا لا جينيراسيون اللي راهي موجوده كسوا البريمي جروب دوزيام ولا جايين ان شاء الله التروزيام ان شاء الله يكونوا في الموعد وفي المستوى باسكو سي لوكازيون دو دوني لا شونس لهذا الجيل هذا pour essayer de donner le savoir-faire le football algérien et donner la chance à la nouvelle génération pour booster le football algérien. Le mohim, je remercie encore une fois la Fédéralia, la DTN pour l'effort qu'ils sont en train de faire. Inch'Allah, on est en train de se former après le vécu de l'ancien international. On te met, Inch'Allah, كل خير الكرة الجزائرية وشكرا. بسم الله الرحمن الرحيم. اليوم رانا متواجدين في البليدة او نيفو دو لوتيل ميليتير بليدة دي لا بريمير ريجيون ميليتير بور اونطامي هذا لو تروازيام سيسيون لو تروازيام موديل تاعنا تاع الكاف بي. سي افيك ان تري كرون بليزير باسكو حنا اللي يافي دي روتروفاي مع لي زونسيان تاعنا نو سوم دو لا ميم جينيراسيون. الحمد لله اون باي سي de donner le meilleur de nous-mêmes, vu que les instructeurs ramènent sur place, Fenikouma, ils sont là pour nous accompagner. Donc, on espère, Inch'Allah, être digne de leurs valeurs, parce que c'est vraiment un très grand pas pour l'avenir en tant qu'entraîneur. Donc, on va essayer, Inch'Allah, de nous aider à l'Ouhima, ou de nous beaucoup plus à la hauteur et être digne de notre valeur et de notre capacité, que ce soit sur le plan technique ou là, sur le plan les dispositions footballistiques ou l'avenir. Comme il dit, Inch'Allah, il est prometteur parce qu'ils nous ont promis, après le CAF B, Inch'Allah, ça sera rapide pour le CAF A. وان شاء الله بربي سي اون فا ان شاء الله بربي نكملوا بهذا المستوى ونكملوا بهذا لونشينمون مع لي زانستركتور تاعنا ونسبير ان شاء الله بربي باش نزيدوا نديروا لو كاف ا وباش ان شاء الله اون فا ريبريزونتي دينيومون لو فوتبول الجيريان و جي فو لو ميرسي. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. الحمد لله حنا متواجدين في لا بروميير ريجون بور فيغ لو ستاج تاعنا. نشكر المديرية العامة ونشكر المديرية الفنية على هاد لا غراتويتي دو ستاج ورانا اونتر دي بون مان اون دي ستاج اداء اون دي انستركتور ما شاء الله في المستوى قارين ورامي يوصلونا الرسالة لأن حنايا سي لافونير دو سي لافونير تاع هاد الشباب اللي راه جاي إن شاء الله. السلام عليكم. أول شيء نشكر الفيدرالية والمديرية الفنية الجزائرية على هذا التربص. العودة هذه بعد طول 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 المدى منذ 2017 الحمد لله الآن قدرنا باش نكملوا يعني الدبلوم تاعنا. نتمنى ان شاء الله يفوت في احسن ظروف. هذا ما ننتظره لانه كل ظروف هنا يعني راهي في احسنها. نتمنى ثاني انه حتى بعد هذا لي دبلوم الفيدرالية تزيد توقف معنا اكثر خاصه من ناحيه يعني المكانه تاعنا كمدربين لان غيرنا كنا لاعبين سابقين الان اصبحنا كمدربين. ان شاء الله يعني تكمل الدور تاعها كمديريه فنيه حتى بعد يعني بعد الشهادات هادو. شيء اخر انه اعطتنا فرصه انه نكون يعني كامل في نفس الظروف ظروف حسنه. نتمنى ان يعني كما نقولوا تفوت يعني في احسن ظروفها وشكرا. بون بسم الله الرحمن الرحيم. دونك اون اي كونتون دتر اوجوردي ريوني بور سو دارني ستاج دو كاف بي. Je pense que voilà, en parlant un peu avec les anciens joueurs, ça fait déjà un moment qu'ils attendent de boucler le CAF B.
Donc, d'un point de vue personnel aussi, je suis très content d'être parmi eux, d'apprendre avec eux. Et voilà, on remercie la fédération, la DTN, les instructeurs qui sont à l'écoute et qui nous aident beaucoup. Et voilà, j'espère que ça se terminera bien et qu'on pourra enchaîner très rapidement avec le CAF A pour pouvoir donner la chance à ces anciens internationaux de pouvoir travailler, Inch'Allah, et de donner tout leur savoir aux futures générations, Inch'Allah. Bismillah ar-Rahman ar-Rahim. Aujourd'hui, je vous remercie la Fédération algérienne والطاقم التقني كاع اللي راه داير معانا هنا في الجروبمون هذا الستاج بي 3 3ايام سيكسيون ونسبيرو ان شاء الله راهو يجو في مرحله ما شاء الله ونسبيرو ان شاء الله عن قريب ان شاء الله نزيدو نفوتو لو ا وربي يوفقنا ونشكر جميع الناس اللي راهي واقفه على الستاج هذا بارك الله فيكم.